السلام علیکم دوستو، کیا حال ہے؟ خیریت ٹھیک؟ اللہ تعالیٰ تہاکوں سارے کوں سلامت رکھے۔ میں ناں محمد طارق، تساں ݙیہدے پیو یوٹیوب چینل طارق حیدر آفیشل۔ جمعے دا ݙینہوار ہے، گاݙی سروس کراوݨی ہے، ترے چار ݙینہوارے کولوں کینسل کرائی۔ ݙیہدے ہیں سروس والے ہن کائنا، جتھوں میں کروینداں، اکثر اوقات ہوندے تے ہن پئے۔ تے ویندے گاݙی سروس کریندے اور نماز پڑھسوں۔ رستے چوں جوڑا چا کے گاݙی سروس کرا کے نکلدے ہیں۔ گاݙی ݙتی ہے سروس تے، او کھڑی لائن لڳی کھڑی ہے۔ تے چاہ پی ویندے کے، چاہ پی کے تے گاݙی پوری گئی۔ کیا آ ڳئے، جوان آ ڳئے، جوان چاوݨ والا آ ڳئے۔ چاہ پی تے حالی ویندے ہی تے کٹھے والا والو۔ گاݙی سروس تھی ڳئی ہے۔ تے ہݨ ویندا پیاں اوچ شریف، ذرا ہک لت دا مسئلہ ہا۔ دیسی حکیم ہے، اوندے کولوں میں نے دوائی گھندے ہیں۔ مرشد دا ابا ہی نال ویندا پئے، ایندا اوکھو پیسہ کوں۔ ٻیٹھے ہاسے ہوٹل تے مل ڳیا، کسی دوا گھن اپݨا نہ کر ڄل سائیں۔ میں وی کورس جیڑھا ہے انگریزی، او تے پورا کیتی کھڑا، ملتان چوں جتھوں گھندا پیا میں، 3 مہینے the course clear تھی ڳئے۔ ہݨ باقی نہیں ویندے پئے۔ تے ایݙا اوچ شریف جھولا۔ ݙیہدے ہیں کہ او حکیم کیا آہدے، وہی تہاݙے کٹھے شیئر کریسوں۔ اللہ خیر کرے، خیر خوشی نال پڄدے ہیں، ولا ݙیہدے ہیں۔ أشهد أن محمدا رسول الله. سارے۔ صفت کیتی بابا۔ چاچا ݙے ذرا ہتھ ہلاویں۔ ارے سارا سلام ٹھیک ہے۔ وعلیکم السلام۔ آئے ٻیٹھے ہیں چاچے دی فرمائش تے محراب ہوٹل تے۔ کھانا کھاندے ہیں۔ دوائی تے گھن کیتے سے، حکیم کوں ہتھ دی ڳالھ کیتے سے۔ ہݨ کھانا کھاندے ہیں تے بقایا جیڑھی تکلیف وی ٻجھی ہے، میں ٹھیک ہاں کوئی۔ ہاں۔ اے میں یوٹیوب دا ولاگ بݨیندا وداں۔ یوٹیوب دا سݙے تھا۔ ہاں، ہاں۔ تے کھانا کھاندے ہیں، کھانا آرڈر کریندے ہیں۔ چاچا کیا کھاؤں؟ اچھا، آ ون٘ڄے ولا ݙیکھ آرڈر کر کے ݙسے تو۔ کھانا آ ڳئے۔ کھانا کھاندے پئے۔ ایندے ڈائریکٹ کھاندے۔ ڈائریکٹ کھانا کھاندے ہیں۔ کہنا یار۔ یہ مال مٹیریل آئٹم۔ اوئے ہوئے ہوئے۔ چا گھنو۔ اوئے نہ کھوائے، سڑی پئی ہے۔ اے کیوں؟ آ ڳیا، آ ڳیا، سلاد آ ڳیا۔ ادا روٹیاں سڑیا ہویا نہ ݙے با۔ اڳے تاں شوگر دا مریض ہوں، بیمار ہوں۔ وٹا ݙیسی، وٹا ݙیسی۔ چٹنی میں کو نہیں کھاؤں۔ اڄ توں کھا۔ نہ، میں نہیں کھاندا، میں کوئی اڄ کھاندا بس۔ ماشاءاللہ، کھانا کھادے سے، کھانا زبردست تھا۔ کھانے دا ݙسیندا پیا میں کہ کھانا زبردست تھا۔ تے ہݨ ولا رستے ݙیندے ہیں، چاہ پیندے پیندے نہ تے گھر نکلدے ہیں۔ ایویں تے اللہ حافظ۔ ولا انشاءاللہ سویرے ملسوں۔ اللہ حافظ۔